بادشاهه آهين، امير آهين، تون گهٽ ۾ گهٽ پڇ ته سهي ته اسين ڇو آيا آهيون؟ تون ته مرڳو ڪاوڙجي وڙهڻ اچي وئين. اي بابا، اسين تنهنجي ابي ڏاڏي کان تنهنجا ماڻهو آهيون. ويل وقت ڏسي اچبو آهي. هي ڪو طريقو آهي؟ ۽ هي وري جيڪو چڱو مڙس سامايو آهي. پر وڏيرا، انهن کان احوال ته وٺ. ٿي سگهي ٿو اهي تنهنجي ڪچهري تي آيا هجن ۽ ٻي ڪا مجبوري هجين. ها وڏا، وڏا مان پنهنجي عام ڪچهري ۾ هارين نارين کي ڪونه جهليندو آهيان. پر تو جهڙو يار ماڻهو اچي ته پوء گهٽ ۾ گهٽ هنن کي به سوچڻ گهرجي. اهو ته ٺيڪ آهي وڏيرا، پر پهريان انهن کان خبرون وٺو، متان ڪا ٻي مجبوري هجين. مجبوري هجين. اڙي ها، ڪير بيمار اٿو؟ ڇا لاء ڏوڪڙ کپن؟ يا ورهيه جو ان کٽو اٿو؟ حاڪم، بابا، اڳي ته اسان جا رڳو بت اگها ٿيندا هئا، پر بابا هاڻي ته. ۽ رڳو اسان جو ورهه ڪونه کٽو آهي وڏيرا، پر لڳي ٿو ته هاڻي پيڙهين جو به رزق بند پيو ٿئي. ٺيڪ ڇا؟ ڪم جي ڳالهه ڪر. مان توکان اهو ٿو پڇان ته ٻني ڇو ٿو وڪڻين؟ پر تون ڪير ٿيندو آهين مون کان پڇڻ وارو؟ سائين حصو ڳنڍڻو اٿن. اڙي حصو ته اسان جو صدين پيڙهين کان ڳنڍيل آهي. بابا سائين هر ۽ هاريء جو ناتو به ڪو ٽٽو آ ڪڏهن؟ بس ڪر، بس ڪر پوڙها. مان ٿو چوانء هينئر جو هينئر منهنجي اکين کان ٽڙي وڃ. ڪمدار! جي سائين. هنن کي ٻاهر ڪڍي وڃ. اچو چاچا، اچو. هلو، هليا چاچا. هل ابا. هلو.